پکنک نے نال نا جناب ایک اور نواں برانڈ آئی گیا وے، سایہ۔ تکو ہاں جناب۔ اور جیہڑی روڈ بننا سٹارٹ ہوئی سی چوک شہیداں تو آزاد میگا مارٹ تک بننی سی نا، او اتھا تک پہنچی آئے نے ہن۔ اور اج جیہڑا نا قائد اعظم چوک تو لئی کے تے میگا مارٹ نے سامنے جیہڑا نا سنگل روڈ جیہڑی ہے او بنائی ہے۔ یہ جیہڑا نا بالکل مائنر جا کھڈا ہے، سو کہ بڑے بڑے ٹوئے سن اس نے چ، اور بڑے عرصے نے جناب اس نے اوپر پنچر ہنچر لانے سن پے، اور جیہڑی پراپر جیہڑی روڈ ہے نا او نہیں سی بننی پئی۔ حالانکہ اس روڈ نا افتتاح جیہڑا وا کئی سال پہلے ہویا سی، وائی کراس نے مقام اپر جناب انہاں تختی بھی لائی سی، اور اے روڈ بننی سی چنگی تک، پرانی چنگی تک اے روڈ بننی سی۔ لیکن تساں کی پتہ نا کہ چوک شہیداں تک کس طرح روڈ بنتی ہے، اے بھی تساں کی بہتر پتہ ہے۔ تریاں حصیاں چ روڈ بنتی سی چوک شہیداں تک، اور اس نے اوپر بھی اجے جیہڑی فائنل لیئر ہے نا، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، ٹائٹل تے تھمبنیل تکی تساں کی اندازہ ہوئی گیا سی کہ اج نی ویڈیو کس چیز نے ریلیٹڈ ہے۔ بالکل جناب، بہت زیادہ دوستاں نے میسج آئی رہے سن کہ تساں اپنا پروجیکٹ جیہڑا او ڈیلی دسنے ہو، تے جیہڑا میرپور نے اندر ایک اور بھی بڑا ترقیاتی منصوبہ شروع ہویا ہوا ہے، تے اس نے بارے چ اساں کی آگاہ کونی کیتا۔ تے بالکل جناب، اج میں آئی گیا واں، ہن تساں کی دسنے آں کہ جیہڑا میرپور نے اندر جیہڑا ترقیاتی منصوبہ شروع ہویا ہوا ہے، چوک شہیداں تو لئی کے تے آزاد میگا مارٹ تک جناب روڈ بنسی، کیونکہ او روڈ جیہڑی ہے بالکل ہن سفر نے قابل نہیں سی رہی۔ تے دسنے آں تساں کی کہ روڈ جیہڑی ہے نا کتھے تک پہنچی ہے اور کیا صورتحال ہے اتھے نی تازہ ترین اور کیا جا کم ہوئی رہیا ہے۔ تے باقی جناب تساں کی رستے نے ویو بھی دساں تے اور باقی اتھا موقع پر بھی جناب تساں کی دساں کہ کس طرح جناب اس لے روڈ بنن لگی ہے اور کتنا کُ کم باقی رہی گیا ہے۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آنا جناب تساں کی اج نے نیو ولاگ وچ۔ اے ویو تساں تکی رہے ہو جناب، کوٹلی روڈ F-1۔ اے سامنے لک جائی رہی ہے، اے ڈمپر جیہڑا تساں کی سامنے نظر آئی رہیا نا، اس نے اندر ریڈی میڈ جیہڑی لک ہے نا، او اچھنی ہے۔ اور پھر اس جگہ پر جیہڑا نا مشین نی مدد نال پانے پے، کیونکہ کارپٹ پائی رہے۔ تے جس طرح پہلے روڈ بنتی سی نا، اس نے اوپر ہن کارپٹ پینا پیا۔ اور اے تکو جناب، جیہڑا لک نا ڈمپر ہے نا، او جائی رہیا ہوا ہے۔ ویسے تو اساں کی پتہ نہیں، اس سائیڈ پر ڈمپراں نی جیہڑی انٹری ہے نا، یا بڑے ٹرک وغیرہ نا، او اس سائیڈ پر نہیں آئی سکنے۔ یا ہن اساں پہنچی آئے آں آزاد میگا مارٹ کول۔ سامنے آلی سائیڈ جیہڑی ہے نا، اے روڈ بند ہے اج کیتی وی، کیونکہ اج قائد اعظم چوک تو لئی کے نا تے میگا مارٹ تک روڈ بنائی رہے نے، اور سامنے تساں تکن لگے ہو کہ ڈمپر کھلائی کے نا روڈ بند کیتی ہے، اور سٹیڈیم نے اندروں جیہڑا نا او ٹریفک چلنی پئی ہے۔ تساں کی ہن بالکل واضح نظر ایسی، اے تکو۔ بڑی فرمائش آئی رہی سی کہ جناب اساں کی ادھروں ویو دسو کہ روڈ کتھے تکر بنی ہے اور کیا جی بنی رہی ہے۔ اتھا میں ہن گڈی کھلانا تے تساں کی ویو کرانا وا۔ جی ویورز، تساں شام نا بڑا خوبصورت جا ویو تکن لگے ہو۔ آزاد میگا مارٹ نے باہر میں کھلتا ہواں اور اس سائیڈ پر روڈ جیڑی ہے نا اس لے بند کیتی ہے میگا مارٹ نے باہر تو، اور جیڑی روڈ بننا سٹارٹ ہوئی سی چوک شہیداں تو آزاد میگا مارٹ تک بننی سی نا، او اتھا تک پہنچی آئے نے ہن۔ اور اج جیڑا نا قائد اعظم چوک تو لئی کے تے میگا مارٹ نے سامنے جیڑا نا سنگل روڈ جیڑی ہے او بنائی ہے۔ اور اس نی جیڑی حالت سی نا اس روڈا نی، ایک چھوٹا جا تساں ایک نشان تکی لوو نا، اتھوں تساں اندازہ کر سکنے کہ اس روڈا نی حالت کیا سی۔ اے تکو، یہ جیڑا نا بالکل مائنر جا کھڈا ہوا ہے۔ جیسے تساں کھاڈی تو نیچے جانے سو نا، چوک شہیداں تو نیچے آلی سائیڈ پر یا ادھروں اپر اچھنے سو، تاں یقین کرسو کہ بڑے بڑے ٹوئے سن اس نے چ، اور بڑے عرصے نے جناب اس نے پر پنچر ہنچر لانے سن پے، اور جیڑی پراپر جیڑی روڈ ہے نا، او نہیں سی بننی پی۔ حالانکہ اس روڈ نا افتتاح جیڑا وا کئی سال پہلے ہویا سی، وائی کراس نے مقام پر جناب انہاں تختی بھی لائی سی، اور اے روڈ بننی سی چنگی تک، پرانی چنگی تک اے روڈ بننی سی۔ لیکن تساں کی پتہ نا کہ چوک شہیداں تک کس طرح روڈ بنتی ہے، اے بھی تساں کی بہتر پتہ ہے۔ تریاں حصیاں چ روڈ بنتی سی چوک شہیداں تک۔ اور جیڑی اس لے اس نے اپر کارپیٹ جیڑا پئی رہیا نا، اس نی جیڑی موٹائی ہے نا، او 4 انچ ہے، اور اس نے اپر آنن کہ مزید 2 انچ جیڑا وا اس نے اپر اجے ایک لیئر ہور پیسی۔ لیکن فی الحال وائی کراس تو لئی کے جیڑی چوک شہیداں تک روڈ بنتی سی نا، اس نے اپر بھی اجے تک لیئر جیڑی ہے نا، او فائنل ہے، اجے تک کونی پئی۔ تے ہن تکنے آں کہ اس نے اپر پینی ہے یا نہیں۔ ویسے جیڑا نا 3 دن نا ٹارگٹ دتا سی کہ ساڑے جیڑے ایم ایل اے صاحب ہن، انہاں آکھیا سی جی کہ 3 دن وچ جیڑا اے فائنل کرنی ہے، لیکن اج ہفتہ ہوئی گیا ہوا ہے اور اج بھی جیڑا نا اے تساں تکن لگے ہو، ایک سائیڈ جیڑی ہے او رہن لگی ہوئی ہے۔ کافی زیادہ میسج آئی رہے سن کہ جی میرپور نے اندر تساں ایک پروجیکٹ شروع ہویا، تساں نہیں دسیا، کیاں کہ رٹھوعہ ہریام برج نی جیڑا نا ایوری ڈے اپڈیٹ ہونی ہے اور ماڑی کوشش ہونی ہے کہ اس کی جیڑا ہے او تساں نال شیئر کیتا جائے۔ تے پورا دن جیڑا اسے طرح بزی گزری جانا۔ اور اج جناب میں اسپیشلی آیا ہواں شام نے ٹائم پر اور تساں کی دسی رہیا اتھوں ویو کہ چوک شہیداں تھوں روڈ جیڑی شروع ہوئی سی نا، او قائد اعظم چوک تک مکمل ہوئی گئی ہے، دوئے سائیڈاں بنی گئیاں۔ اور اج جیڑا ہے او قائد اعظم چوک تو لے کے آیا تاں میگا مارٹ تک جیڑا نا او سنگل سائیڈ جیڑی ہے او بنتی ہے۔ اور ٹریفک جیڑی ہے نا اس طرح تکن لگے، سٹیڈیم نے اندر سارا بلڈن گیا ہوا ہے۔ اے گیٹ ہے جیڑا ادھروں ایگزٹ بھی ہوئی رہے نے اور انٹر بھی ہوئی رہے نے، ٹھیک ہے۔ اے میرپور نی مین مرکزی روڈ سی اور اس نی جیڑی صورتحال سی نا، او انتہائی خراب سی۔ لیکن شکر الحمدللہ، ایک تے ہن تھوڑے عرصے بعد جیڑا ہے او الیکشن وی اچھنے پے، کیا آخنے ہو؟ لیکن پھر بھی جیڑا نا اساں اپر بڑی مہربانی کیتی ہے جناب کہ اے جیڑا ٹوٹا روڈ نا بنایا نے، کیونکہ اے مین روڈ سی اور اتھا جیڑا نا ہر ٹائم جیڑا ایک تے رانگ ٹریفک جیڑی چلنی ہے اس نا پرابلم ہے، کیونکہ ون وے نہیں ہے اور جتھوں دل کرنا وا بندے مڑنے نے ادھر ادھر، کہ اس نا جیڑا نا پارکنگ جیڑی ہے اس نی، اس نا بہت زیادہ ایشو ہے۔ اور پارکنگ نی وجہ تو جیڑا نا وچوں سنگل جیڑی روڈ ہے نا، او صرف چلنی ہے، باقی جیڑی ہے نا ٹریفک، اس نے سب بڑی پریشانی ہے۔ تے لہذا یہ ہے کہ اگر اس نی سائیڈاں پر پارکنگ اگر اس نی ختم ہوئی جاوے، قائد اعظم چوک تو لئی کے، بلکہ چوک شہیداں تو لئی کے تے آزاد میگا مارٹ تک سائیڈ جیڑی پارکنگ ہے نا، او اگر ختم ہوئی جائے نا، تے ٹریفک نے کافی زیادہ جیڑے مسائل ہیں نا، او ختم ہوئی سکنے ہیں، حل ہوئی سکنے ہیں۔ اور جیڑی رانگ پارکنگ ہے نا، اے سب تو بڑا ایشو ہے۔ ڈی سی گارڈن والی پارکنگ ہے جیڑی، او تاں اساں کی پتہ نا ایکٹیو ہے، لیکن اس نے اندر گڈیاں بندے گھٹ ہی کھلانے نے۔ اس کی میں اپڈیٹ دے رہیا جناب، تساں نی پرزور فرمائش پر کہ قائد اعظم چوک تو لئی کے اج اور سنگل لیئر جیڑی ہے نا، او آزاد میگا مارٹ تک بنی گئی ہے۔ اور ہن تکنے آں کہ اے چوک ہے نا جیڑا اگے میگا مارٹ والا، اس نی بھی بنانے ن، اسی بھی مکمل کرسن یا جسٹ اے ہتھے تے کری رکھسن۔ اے ہن ظاہری گل ہے، جس لے دوسری سائیڈ اے بنی جاسی نا، تے پھر اس تو بعد ہی پتہ چلسی۔ اس تو اگے جڑا کوٹلی روڈ ہے نا، اس نی حالت بھی کافی زیادہ خراب ہے اور کئی سالاں تو جڑا نا او روڈ بنتی کونی، لیکن تکنے آں کہ اس نے اپر بھی کوئی مہربانی کرنے یا نہیں۔ ٹریفک جیم تساں تکی سکنے ہو کہ ادھروں بن خرما والی سائیڈ اپروں ٹریفک آئی رہی ہے اور ادھروں جڑا نا اے تکن لگے ہو ہن اتھا ٹریفک اہلکار بھی کھلتے ہوئے ن، لیکن پھر بھی جڑا نا ہن ادھروں کچھ گڈیاں آئی رہیاں ن، کیونکہ سنگل سائیڈ ٹریفک چلی رہی ہے اور ادھروں اندر جانے آلے جڑے نا او بھی اتھا کھلتے ہوئے ن۔ رش نی کنڈیشن تساں تکی سکنے ہو کہ اس لے شام نا ٹائم ہے اور بہت زیادہ ہے اس جگہ پر اس لے ٹریفک جیم ہے، کیونکہ مین روڈ بند ہے اور سارا بلڈن جڑا نا او سٹیڈیم نے اندر ہے۔ جی ویورز، تے ادھروں سارا سا ویو تکی لیا ہوا ہے اور اچھا ہن جلنے آں گڈی کول اور پھر تساں کی ویو کرانے آں قائد اعظم چوک تو لے کے نا تے چوک شہیداں تک اور ادھروں جناب تساں کی ساری صورتحال دسنے۔ ہن میں جائی رہیا واں قائد اعظم چوک کی، کیاں کہ اس سائیڈ اپروں روڈ جیڑی ہے نا، وہ بند ہے اور چلڈرن ہاسپٹل والی سائیڈ اپروں جاساں۔ اے ہن میں جائی رہیا واں جناب قائد اعظم چوک، اور ایتھنک نے نال نا جناب ایک اور نواں برانڈ آئی گیا وا ہے، سایہ۔ تکو ہاں جناب، لائم لائٹ، اس تو بعد کھاڈی سی اور ایتھنک، اور اس تو بعد تکو جناب ایک نواں برانڈ جڑا نا، وہ انٹر ہوئی گیا میرپور وچ۔ جی ویورز، ہن میں بالکل چوکے نے وچ کھلتے آواں، قائد اعظم چوکے نے وچ۔ تکنے پیو۔ بالکل چوک نے وچوں نا ہن دوسری جڑی سائیڈ ہے نا، جس طرح میں تساں دسیا کہ ایک سنگل لیئر جڑی ہے وہ بنائی چھوڑی ہے اور دوسری لیئر جڑی ہے وہ ہن سٹارٹ کرن لگے ن۔ اس جگہ پر جڑا نا لک نا جڑا چھڑکاؤ ہے نا، وہ ہوئی رہیا ہے۔ اے تکنے پیو نا، کتنی گھنی لک جیڑی ہے او تھلے سٹی ہے نے۔ اے مین چوک ہے۔ اس جگہ پر جا فش لگیاں ہونیاں سن، اے او جگہ ہے۔ اور ہن جیڑا نے اتھوں فش وغیرہ جیڑیاں نے، او ساریاں فارغ ہوئی گئیاں۔ ہن اتھے نواں جیڑا نا اک سٹیچو بنسی۔ اور اے تکن لگے، ہن ادھروں کٹنگ کرن لگے نے، جیڑی پہلی سائیڈ بنتی وی ہے نا، اس نے نالوں اسی کٹ کرن لگے نے اور پھر مڑی کے اتھوں جیڑا نا پیس جوڑنا سٹارٹ کرسن۔ چوکے چوں ڈبل سائیڈ آئی رہی ہے ٹریفک، کیونکہ فی الحال کوئی جمپ شمپ تک کونی نا، لیکن اتھا نہیں کہنا، پھر اتھوں انہاں کی ڈائیورٹ کری رہے نے اس سائیڈ پر۔ لیکن کچھ بندے جیڑے نا، او زور زبردستی جیڑا نا، او وی کرنے۔ اس سائیڈ پر وی روڈ بند کیتی ہے نے۔ اس تازہ ترین اپڈیٹ تکی رہی ہے جناب، ساڑے میرپور شہر نی مرکزی روڈ جیڑی ہے، او بننا سٹارٹ ہوئی سی۔ تقریباً اج پنج چھ دیہاڑے ہوئی گئے اور چوک شہیداں تو لئی کے تے قائد اعظم چوک تک روڈ جیڑی ہے نا، او مکمل ہوئی گئی ہے۔ فی الحال جیڑا نا، او سنگل لیئر پائی ہے نے، آنے اس تو بعد جیڑا نا، 2 انچی نی مزید اس نے اپر جیڑا نا، اک لیئر پیسی، لیکن او جس لے پیسی تساں کی دساں۔ فی الحال جیڑا نا، قائد اعظم چوکا چ پہنچی آئے اور اتھوں جیڑا نا، ہن سنگل لائن جیڑی ہے نا، جس طرح کہ میں تساں کی پہلے دسیا ہوا، او مکمل ہوئی گئی ہے اور ہن ڈبل سائیڈ جیڑی ہے نا، اس کی بنانے نا جناب ہن آغاز کری رہے۔ اک ڈمپر اس جگہ پر کھلتے آ، اک او اگے کھلتے آ، اور اس سائیڈ پر جیڑی مشین ہے نا، جیڑی اس نے اندر جس نے نال فنشنگ کرنے ہیں، جس نے اندر پیمانہ سیٹ کیتے ہونا ہے، او ہے سامنے کھلتی ہوئی ہے۔ ایسے جگہ پر جیڑا نا ڈمپر کی الٹانے لک پینی ہے، ٹھیک ہے، اور باقی جیڑا بیلنسنگ کرنے نا، او لیے سائیڈ ہے۔ اے ہن مشین کی جیڑا نا، او لے کے جائی رہے، جیڑا سٹارٹنگ پوائنٹ ہوسی، جتھوں کنیکٹ کرسن۔ بیس وچ لک جیڑی ہے نا، او فی الحال چھڑکاؤ کرن لگے۔ جی جناب، کیا جا لگا سو یا جناب ولاگ؟ امید کر رہا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اسے نال میکی اجازت، چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔